پنوعاقل ۾ 14 آگسٽ جشن آزادي جي ڏهاڙي تي درزي اتحاد گروپ پنوعاقل پاران غلام مصطفيٰ ميراڻي جي ٽيلر شاپ تي 14 آگسٽ جشن آزادي جو پروگرام درزي اتحاد گروپ پنوعاقل جي صدر راجا سليم مهر جي صدارت ۾ رکيو ويو جنهن ۾ صدر راجا سليم مهر کي اجرڪ جو پڻ تحفو پيش ڪيو ويو جنهن کان پوء جشن آزادي جي موقعي تي درزي اتحاد گروپ پنوعاقل پاران پاڪستان سان محبت جو اظهار ڪيو ويو ۽ درزي اتحاد گروپ پنوعاقل جي صدر راجا سليم مهر، جنرل سيڪريٽري احسان چنا، استاد محمد عظيم جسڪاڻي، مختيار احمد چنا، استاد عبيدالله جتوئي، راهب علي سومرو، علي جان سومرو، حاجي اظهر علي منگي، غلام مصطفيٰ ميراڻي، استاد حميد ملڪ، محبوب علي گڏاڻي، نظام الدين کوسو، جمال الدين چنو، رفيق ملڪ ۽ ٻين معزز درزين گڏجي غلام مصطفيٰ ميراڻي جي ٽيلر شاپ تي جشن آزادي جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو ۽ ملڪ پاڪستان ۽ پاڪ فوج جي حق ۾ خاص دعا گهري وئي جنهن کان پوء درزي اتحاد گروپ جي عهديدارن پاران پاڪستان زنده باد پاڪ فوج زنده باد جا زوردار نعرا هنيا ويا. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.